سارے جیڑھے معزز دوست۔ اور اوندے نال نال سئیں انہیں دا، نجم الحسن سئیں انہیں دا وی شکریہ ادا کرنا جو انہیں اے ٻہوں وݙا کم کیتے، نیچر the کم کیتے۔ تھی خوش فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول۔ اچھا، میں نیچر they بارے ڳالھ کرݨ چاہساں، ݙو چیزاں ڳالھ کرساں اتھاں نیچر they بارے۔ اچھا، اساݙا ہک جیڑھا ویو ہے اپݨا نیچر they بارے، او ݙو طرح دا ہے۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دی اے خوبصورت تقریب و سندھو سئیں نال جیڑھا ساݙا ڳانڈھا ہے پیا، جیکوں اشو سئیں اپݨا ہک رومانس بݨائے، ݙیوݨ کیتے کٹھے تھئے ہیں۔ اساں جیڑھی جاہ تے موجود ہیں، سئیں پٹھاݨا خان سئیں، تھوڑے جیہے ایریے دے وچ پنج مختلف لینڈ سکیپ ملدن۔ جیڑھے اڄ دی کتاب دے، اپݨی اڄ دی کتاب دے چھپواوݨ وچ انہاں دا کردار ہے۔ اڄ دی کتاب دی رونمائی انہاں دے ناں ہے پئی۔ جناب کوں ٻہوں بھرپور تالیاں دے نال دعوت، جناب سید نجم الحسن شاہ صاحب، کہ تساں اپݨی کتاب دے بارے وچ ݙساؤ، اڄ دی کتاب دے بارے وچ۔ کے لیے میں عرض کرتا ہوں کہ میرے نانا جان پاکستان بننے کے فوراً بعد سکھر سے ہجرت کر کے ملتان آ گئے اور پھر ملتان کے ہی ہو کر رہ گئے۔ تو یوں میں تھے۔ تو اس طرح اس دھرتی کے ساتھ میرا کوئی پچھلے 15 سال کا تعلق نہیں۔ جب 2005 میں میں نے گورنمنٹ سروس کو کوئٹ کیا اور کوٹ ادو پاور کمپنی کو میں نے جوائن کیا، تو یہ میری زندگی کا ایک ٹرننگ پوائنٹ تھا، پروفیشنلی بھی اور میری اپنی زندگی کے لیے۔ اگر میں اب یہ سوچوں کہ میں پچھلے 10 سال جو میں نے دریائے سندھ پر گزارے، جو میں نے ان مہانوں کے ساتھ گزارے، انہیں اپنی زندگی سے مائنس کر دوں تو میرے پاس کچھ نہیں بچتا۔ تو یہ میں آپ کو بتاؤں کہ یہ مہانوں کا سفر کیسے شروع ہوا۔ مختصر سا میں آپ کو یہ بتاتا ہوں کہ 2005 میں میں جب یہاں پر آیا تو کچھ دوستوں کے ساتھ مل کر 2008-9 میں ہم نے ایک ثقافت، سائبیریا سے، اور یہاں پر ایکولوجیکل ایک نہایت ہی شاندار پینوراما ہے۔ یہاں پر ہیون ہے ایک نیچر کی، جو دریائے سندھ کے بیچ میں واقع ہے، لاشاری والا جنگل اور اس کے ساتھ یہ سارا علاقہ، نیچر لور جو ہیں ان کو معلوم ہوگا۔ تو ہم نے یہاں پر تھوڑا سا فوکس کیا پرندوں پر۔ میں نے یہ سوچا کہ یہاں پر یہ دکھایا جائے لوگوں کو، دنیا کو دکھایا جائے، یہاں پر اتنی زیادہ جو ہنٹنگ ہوتی ہے، کئی سپیشیز جو ہیں وہ ایبسلیٹ ہو رہی ہیں بالکل۔ یہاں پر ہمیں کونجیں نظر ہی نہیں آتی، ٹھیک ہے، اور بے شمار پرندے ہیں جو کہ ہم نے ان کو بالکل یہاں پر آنے سے روک دیا ہے یا ان کی نسلیں ہی ختم ہونے کے قریب ہیں۔ تو اسی طرح 2009 کا شاید کوئی سردیاں تھیں، جب میں کچھ دوستوں کے ساتھ دریا کی دھند میں سفر کر رہا تھا، ایک کشتی پر تھے ہم، تو اچانک دھند چھٹی، صبح 10-11 بجے کا وقت تھا، تو سورج کی روشنی میں جو میں نے ایک سامنے جو مجھے منظر نظر آیا ایک ریت کے جزیرے پر، تو میں وہیں پر ساکت ہو گیا اور کیمرے کو میں کلک کرنا بھول گیا۔ وہاں پر میرے سامنے ریت کے ساتھ کوئی 15-20 کشتیاں لائن میں کھڑی تھیں اور کچھ بچے ریت پر بیٹھے ہوئے تھے، ناشتہ وغیرہ بن رہا تھا، دھواں نکل رہا تھا۔ اتنا میسمرائزنگ سین تھا، اور وہ ساری کی ساری کشتیاں جو ہیں اس قدر خوبصورتی سے ڈیکوریٹڈ تھیں کہ میں حیران ہو گیا۔ میں کہا یہ جسٹ لائک ساݙے مخصوص دوستاں دی نشست ہے۔ ہجوم وچ ہک ٻئے کوں شاید نہ مل سڳدے، لیکن اساں اتھاں سارے ہک ٻئے کوں بڑی آسانی نال مل سڳدے ہیں۔ تمام احباب دا، دوستاں دا، ہݨ سارے دانشور ہن، باقی سارے دوستاں کوں۔ میں کوٹ ادو جݙݨ وی آنداں، میکوں بڑا ہک فخر وݙائی محسوس تھیندی ہے کہ بھئی اے پٹھاݨے خان دی جاہ ہے اور او موسیقی دا ساݙا جیڑھا نیٹو میوزک، کافی چیزاں، اوندا او لیجنڈ ہے، مطلب انہیں پوری دنیا دے اندر۔ تے میں ایں دوران کافی پراݨا کوٹ ادو نال میݙا آ ونڄ ہے۔ مختیار ہوݨی دوست ہن۔ ظفر لنڈ سئیں ہوݨی ہک بڑی ڈائنامک ہک پرسنالٹی ہے۔ انہاں نال اساں اتھاں ٻہوں سارا دریا دے بارے، دریا دے سب جیا جون دے بارے کافی سارا کم کیتا۔ سندھو بچاؤ ترلا دے دوستاں نے، اساں مطلب ہے سندھ نال نال اوندے تمام چیزاں، ڈولفن کوں خطرہ ہے یا اوندا سارنگ ہے، پاڑے ہیں، تاں او اساں خود۔ چھوٹی جئی ہک عرض کریساں کہ اساں پوری دنیا دے بارے بڑے ایکو سسٹم دے بارے، خاص کر شاہ سئیں فرمیندے پئے ہن کہ ساݙی ایکو سسٹم بہت خطرے نال دوچار ہے۔ ایکو سسٹم دے نال نال تمام جڑیاں ہویاں flora fauna, everything is going to die. تاں اساں انہاں دی ایں سارے سسٹم کوں بچاوݨ واسطے، اینڈ اے وی بڑی ہک واضح ڳالھ ہے کہ natives are more in danger، انہاں کوں زیادہ خطرہ لاحق ہے۔ صرف پکھی پرندیاں کوں خطرہ لاحق ہے، دریا کوں خطرہ لاحق ہے۔ دریا کوں اساں برا گندا کریندے پئے ہیں، پالیوٹ کریندے پئے ہیں۔ دریا نال ساݙی جیڑھی روحانی وابستگی ہئی تاریخی طور دے اتے، اساں اونکوں بڑا ڈسٹرب کیتا ہے۔ ماڈرن ٹیکنالوجی ڈویلپمنٹ دا جیڑھا دور ہے، اے ماڈرن ڈویلپمنٹ نے ساکوں سہولت گھٹ ݙتی ہے، ساکوں ایندا تاوان ٻہوں وصول کیتے سے۔ سو تاں نیٹیوز جیڑھے نے او ان ڈینجر ہن، صرف پکھی پرندے ان ڈینجر کونی۔ جنہاں لوگاں دے اتے شاہ سئیں نے کم کیتا ہے، او وی بڑے خطرے نال دوچار ہن۔ انہاں دے خطرے ݙو قسم دے ہن۔ ہک تاں اے او راہندے راہندے اپݨی دنیا اچ ہی، او اپݨی دنیا نال ڄمدن، اوندے بارے انہاں کوں سکھݨ پڑھݨ دی لوڑ نہیں پوندی۔ لیکن ٻہوں ساری چیزاں ٻیاں ہن جیندے بارے انہاں دا اویئر ہووݨا بڑا، او انہاں چیزاں دے بارے اویئر کونی۔ زندگی دے بارے، موت دے بارے، چیزاں دے بارے بالکل انلائٹنڈ ہن۔ دریا نال ہی جیویں ڄمن تے دریا نال ہی او لڑھ ویندن، تاں انہاں واسطے کوئی پرابلم نہیں۔ They even don't know کہ او ایں ساری سندھ وادی دا سب توں وݙی کمیونٹی ہے کہ جݙݨ نیویگیشن دریا دے تھرو تھیندی ہئی، سڑکاں، جہاز، الائیں بلائیں نہ ہن۔ تساں پہلی دفعہ تصویراں تاں ہر کوئی چھکیندا ہے، میں وی چھکیندا، لیکن اونکوں تھیم نہیں کہیں بݨایا۔ تساں اے تھیم بݨائے، اساں تہاݙے شکر گزار ہیں اور اساں اے کوشش جاری رکھسوں تاکہ اساں انہاں انڈینجرڈ سپیشیز دی تھوڑی جہی او کر سکوں۔ ݙوجھا مرشد، اے تساں آہدے پئے وے انہاں دے بارے میں کوئی ڈھیر، جمعہ نماز the time ہونا ہے، تو نماز لوگاں نے، دوستاں نے پڑھنی ہوسی، تو میں تھوڑی جہی مختصر ڳالھ کہ بعض دوستاں دا تاں اے خیال ہے کہ موہنجو دڑو وی مواݨیاں دی جاہ ہے۔ اے مویاں دا ٹٻہ نہیں۔ This is not mount of deads. اے موہاݨیاں دا شہر۔ موہاݨے ایں ساری نیویگیشن وچ بڑا معتبر مقام رکھدے ہن۔ اور ہݨ او جاہ لاپتہ ہے، تقریباً لاپتہ ہے۔ اور انہاں لاپتہ کوں اساں ولا دوبارہ دریافت کریندے ودے۔ میں اوکوں لفظاں وچ کوشش کریندا وداں۔ شاہ سئیں مشین کوں امیجنیشن اپݨی ݙتی کہ تساں تھرڈ، ݙو اکھیں نہیں، صرف کیمرہ نہیں، ہک تریجھی اکھ وی ہے جیڑھی انہاں سارے سمجھ سڳدی۔ تاں we can help them, media can help them. Media نہیں کردا، وکاؤ میڈیا ہے، گائیڈڈ میڈیا ہے، سرکاری میڈیا ہے۔ پاݨی تیݙے ساوے، اوہو ویلا ہر دم جیڑھا نال رہوے۔ مرشد تساں انہاں نال رہے ہو۔ Thank you very much. مہربانی۔